تدالو ويري صحابو تاودي أبزاناي تمسكن يا رسالة الله تلدرفي سلني رئيتهم بحركة زارو داخلنا تتبعون حمام فقر تلقيفة كوز خرياب زارو ندحريت أسرع عمل نسيرة جمرة عمورة نفكرت موسيقى أيمن وكني بتمسكن ياري تمسكني تمسكن ياري كابز خريت ألبوم قبل يبزع أستمع عري سنة زعتوت دربيا بفقر خمكاح فقر تلقيفة مجمرة ذا صراح كان حسب مستم صريح ما زلوا مالتي درجة عمد كلا يخون يوصلوا كم زي حدا شوت كنت سألهم بحرقان كان كلا مالتي حدا شوت نفسه كا بدعن ترين يرليكا عاوما هاي حتى كا مخاعب سدد كون كها قليل ايكون معناته كل سب غزي ودو معناته محبراوي هوتات زودتو اجي نت حدا صراح يلكا ناي محبراوي هوت غريفكا انا حدا صراح تقوي غدا ازيو خبيلي ስለዚህ اذا صراح زياتما يعني تنيالنا مالتي كمي كم تونقاو سيتارينا كانتي نبلو دلنا انا ويكا صراحه توقع لنا حسنا وي سلا امننا هنا قبل غيرنا يدنا تخل حساب مالتي ባህላዊ ትሕደማ ይዝክረኒ ምስ ሓዳሚኣ ኣሊ በሓይላ ሓደ ካብቶም ኣብ ናይ ተመስገን ያረግ ኣልበም ዛ ምፅን ማተናቱ ኣልበም ካብ ዝሰርሑ ብዙሕ ስራሓት ካብ ዝሰርሑ ካብቶም ብሉፃት ከማ ክንዕለላ ብዙሕ ግዜ ዝዝክረኒ ሕጂ ስእልታት ኣሎ ምሽ ስእልታት ኣእምሮ ትፈጥረልካ እያ ገጠራዊ ሂወት ዘሎ ፅባቐ ናይታ ዋል ማዕረፍ እንደይ ክሳይ ኣለዋ ولدو چلبع كان شويت مشان يزولا ناتو كبزونا حلف علي فلوس نايت عادي كونس غولو بطات كيف ز سايفت زلا عين كبزونا بما زونه بحث ولا امر من يخني مبال من أزكاحجي قولي أزيب دلت تسمعنا تزيب دلت دربي بكاميرا وان شوت استسال سالاي وجي كاميرا وان شوت نقوله حنتي لي زين نزا تكنو حاجه في الشارع من 30 شهور كالي مش الشارع 30 شهور كالي كي تقرص كاميرا كتا حازه حنسب جميل وازلونا من مريت مسائل جميل زلو دحرنا بقى خيلو ونسومه እንዳላዓለና ብንታዛ ነው ነው ሲልና ጉዕዞና ጸለት ድራማታት እንቅስቃሴታት ቀንና ጸለ ከይቆረጽ ዝቅዛ ላዚ አዝዩ ዓቢ ድሆ ዘለዎ ዓይነት ኣሰኣላይ ትጉድሆት ድማ ትዝጠልቦ ቀለባት ካብቲ ድሕጉሰን ነገር كريان كله يتحدى شوت سلسلة بزح دخم كا خمسة اللواء تسرح سلسلة فلتة مالتي بزيتي نعيك قدامنا بس بدن خون كله جي معرفة اللي دقاقي ممسك لهم موضوع قال كم جمع رأس عمودا بس ملت الناس خالص ليه هالكهالي هم علوس البيت يسرح زرية قلبات هذه بزح كاب كالت قلبات زرية بزمنه شوفوا عندي فيلم قال لي كبدتون ناتو ميزان كتفلت كتفتون هلاك كيف فتن كانوا جنب معلو كبيد يطرح الكاتب بلا يتغني اسكن فتنو تبعيلنا اذا سرح زي فتيني لنا مالتي كل ጊዜ እስቲ አውሽ ተዓድ ዘሎ ድሕር ሓሲብናዮ ጊዜ ስለ ዘሎ ኣብ ዓድና كل ነገር ሸኸና ስለ ትውፍዮ ብዙሕ ኣማራጭታት ክህልወካ ይኽእል ኸውን ወላት ናይ ካሜራ ሹት ዋን ሾት ገለ ዘለኒ ለስ ከምኡ ዋሲ ዘሰርለይስ ገለስ ናታ ዘለምስ ኣዋሕ ትዱሽ ዘሎ ጥራሕ ክሳይ ወገለ በገጠራዊ ህይወት ዘሎ ዓይነት
كيف كتصرحت غير ويقول قطراوي تي اللهجة والزراربا قال ناي قطراوي عينة الزراربا خوينو بزمناوي مولو سيبقى أخصر حتى لها 5 سلم تايزة قبل كاين ኣብዚ ናይ ስደት ነገር እንድሕር መፂኻ ግን ከምቲ ኣቐዳማ ቢላ ዝበልኩ እቲ ሕፅረት ግዜ ኣሎ ማለት እዩ ኣብዚ ኤሮፓ ኢና ንሰርሓ ዘለና እዚኣ ኣብ ኣፍሪቃ ይሓይሽ ቁሩብ ኣብዚ ግን ምስቲ ስራሕ ሰብ ዝኾነ ብቐሊሉ ክትረኽቦ ይትኽእል ካሜራ ዋን ሾት ዝተሰኣለት ክሳብ ሕጂ ዝኾነ ዓይነት ወላ ኣይ መፈትንን መስለኒ ናይ ዓድና እንዳይ ክዝክሮ ዘይከኣልኩ እንታይ ትጎረተተስ ብዙሕ ኣፌ ከፊተ ክዛረበሉ ኣይፍረለኒ ምክንያቱ እቲ ክቐረበላ ዝኽእል ነገር ዓብ ስለዝኾነ ክቐረበላ ድማ ኣሸጋሪ ስለዝኾነ ጥረ ነገራት ኣብ ምንቅስቓሳት ገለ ኩሎም ዚኦም ድሉባት ፀልኩሎ እቶም ዝፍፀሙ ፍፃሜታት ኣብ ሰዓቶም ክርከቡ ታይም ይምሕላው ኣዝዩ ከቢድ ዝገብሮ ከዓ ንሱ ነፍሶ ከፍ ምንቅስቓሲ ናታ ደቂቕ ናታ ካልኢት ናታ ገለ ስለትወስድ ምዃን ሳብ ዘይጌጋ ክትፍፀም ስለዘለዋ ሓንቲ ተተፈፅማ ጌጋ ድሕሪት ስለትመልሰካ مع عندي دخام على يرداك نعيد سبيل النظر حتى كابزا صراحة ديا أكيد الربارتي تبو نعيد كسحبة نزخاله نعيني في اليوم على دي أنياتو تي نلز بلا من ساعة سالو ساعة له مستفعل لي عين السبات قالو توسخ دما فوق قالو تلايتين كا تبوقي كمنقسقاسك ፅቡቅ ንቕድሚትን ንድሕሪትን ዝኸደሉ ነበረ ሓይል ናይ ተሰኣላይ ከዓ ፅቡቅ ኮይኑ ረኺብዮ ማለት እዩ ዓብ ፍረ ክህልዎ ኽእል ይኽእል ጥራይ ዘይኮነ እውን ብርግፅ ኣለዎ ብልክዕ እዩ ኣብ ዓድና ተትኾን ካልእ ክኸውን ይኽእል ማለት ክትዳለወሉ ትኽእል ኢኻ ዝኾነ ነገር ማለት እዩ ኣብዚ ግን 4 ሰዓት 5 ሰዓት ሰብ መፀካ ድኻም ኣሎ ገለ ብሓፈሻ ነዚ ነገራት እዚ ኣነፃፂርካ ክትሪኦ ከለኻ ፅቡቅ ስራሕ ምስ ዘሎ ናይ ባጀት ናይ ቦታ ንባዕሉ ኣብ ኤርትራ ሰባት ምስትናትና ዝመሳሰል ማሕፀ ስለኣው ስለዘየሎ ከምዚ ብኸምኡ ክትሰኣል ገለ ይስምዐ ግን እዚ ከምዚ ዓይነት በቲ ዶኩሬት ዝገበሩ ስእልታት ብኡ ክሽፍንዎም ከኣሉ ዓብይ ፅቡቅ ግን ምስቲ ዝገበሩ ዶኩሬት ምስቲ ዝሃነፅዎ ሰቲናት ገዛ ኣብ ክንዲ ስፈታት ገለ ራሕሲ ጉንዶ ጭልዕ ከም ሸዊት መሸላ ኢለገልፅ ጉንቦ መሸላ ሸዊት ዕፉ ገለ መሰልቲ ቆሞ ዓይነት ዶኩሬተር ዝግበር ገዛ ዝያዳ ሲምቦላይዝ ንዝመፅእ ስራሒ ኣዝዩ ኣተባብዓ ውሳነ ኮይኑ ረኽብ እየ ኣብቲ ደራፋይ ምስ ደረፈ ኩሉ ግዜ ንኣሽቱ ብሪጅ ኣላ ዝበዝሑ ዞም ሙዚቀኛታት ፈልጥዎ ገለ እንታይ ዘጋጥም ኣይዋስኡን ሕጂ መራሓስካ ምውፃእ ካልእ ነገራት እቲ ኣቴንሽናትካ ናይ ምስራቅ ኣሎ ደራፋይ ማለት እዩ ብዝያዳ ኣክቲንግ ክገብርሲ ፅቡቅ ምኾነ ይብል ኣብታ ሓሳባት ክወፅእ የብሎም ስራሕ ኣብኡ ክኸውን ኣሎ ምሳኣነ ልሓት ይደርፍ ኣሎ ኮይኑ ምሳኣ ክኸውን ኣሎ ኣብቲ ከተማ ከዓ ጀነራል ስእሊ ክህሉ ከዓ ደስ ምበለኒ ነይሩ ሙሳ ስከለይ ትዋሳእ ዘለካ ሙሳ ዳይሬክተር ንሓደ ትዋሳእ ዋስኡ ከም ዘለዎ ይረኣየካ ብፍላይ ተሆነ ብሓፈሻ ግን ሓደ ሾት ንክትሰርሕ ልሙድ ስለ ዘይኮነ እዚ ዓይነት ስራሕ ኢላ ስደት ካብቲ መበገስ እዩ ሓሳብ ጥራይቲ ንዓይ ብቑዕ ኮይኑ ድረኽ ዓዲ እንታይ ዘይበለ